كۆرۈۋاتقىنىڭلار بولسا بالىلار كۈدە. ئەمدى مۇشۇ كۈدىنىڭكى پايدىلىق رول تەرىپىنى دەپ بېرىشتىن بۇرۇن، مۇشۇ كۈدە يىلتىزى، يەنى جۈسەي دەپ قويىمىز، جۈسەينىڭ يىلتىزى شۇ. ئەمدى بۇ ئىنتايىن مۇھىم بالىلار. شۇڭلاشقا بىر ئەجىر ئەمگەك ئۈچۈن، ھەق ئۈچۈن بولسىمۇ، ديەنزەن قىلىپ بېسىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن كۆرۈشۈڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. شۇنداقلا قوللاپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئېنىڭدىن كېيىن يەنە بىر گەپ دەپ قويىدىغىنىم، مانا چوقۇم تارقىتىشنى ئۇنتۇپ قالماڭلار، چۈنكى نۇرغۇنلىغان مۇشۇ كالا تەمرەتكىسى، تەڭگە تەمرەتكە دېگەن تەمرەتكىلەردىن قۇتۇلالماي، ھەر يان، ھەر يان قاتۇرۇپ يۈرگەنلەر ئاز ئەمەس. شۇلارغا قىلغان ئازراقمۇ بىر ياردىمىمىز بولۇپ قالغۇسى. ئەمدى مۇشۇ كۈدە يىلتىزىدىن، كۈدە يىلتىزىدىن ھېسابتا 200 گرام ئەتراپىدا ئەكېلىپ، ئەكەلگەندىن كېيىن پاكىز يۇيۇپ، ئۇنى ئاتلاپ قويۇپ، قۇرۇغاندىن كېيىن، ئۇنى ھاۋانچىدا سوقۇپ، ئەيزىپ، ئەزگەندىن كېيىن بۇنى تەخمىنەن 300 گرام ئەتراپىدىكى قارا كۈنجۈت مېيىغا سېلىپ قويۇپ، ئۇنى تەكشى ئارىلاشتۇرۇپ، ئاتلاپ قويۇپ، ئېرىتكەندىن كېيىن، شۇ ھەر كۈنىسى، ھەر كۈنىسى تەڭگە تەمرەتكە، كالا تەمرەتكىسى بار جايغا سۈركەپ بەرسە، سۈركەپ بەرسە ئىنتايىن ياخشى مەنپەئەت قىلىدۇ بالىلار. پايدا قىلىدىغان كۈنى ھېسابتا 25 كۈندىن 40 كۈندە تامامەن قۇتۇلۇپ بولالايدۇ. شۇڭلاشقا ئاشۇ قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىپ قېلىشى ئۈچۈن چوقۇم تارقىتىپ قويۇشنى ئۇنتۇپ قالماڭلار. شۇنداقلا مېنىڭ تېخىمۇ ياخشى مەزمۇنلارنى چىقىرىشىم ئۈچۈن بىرەر تال زەن بېسىشنى ئۇنتۇپ قالماڭلار. رەھمەت، گۇەنجۇ قىلمىغانلار گۇەنجۇ.